ایسی چیز ہے جو زیادہ فیمس ہوگی۔ دیکھ سکتے ہو ناظرین سامنے۔ تو باقی ہوپ انجوائے کرسو تساں، تے باقی ہن کافی علاقہ پلے اپر موجود ہے، تے باقی ہن شور وغیرہ ہونے پے، تے باقی میں چلاں۔ السلام علیکم جی، امید کرنے آں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھے بھی ہو خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ جی ناظرین، اساں اس وقت موجود ہاں اتھے راجدھانی نے مقام پر، جڑا پل ہے، بڑا مشہور پل ہے بلی پوڑیاں والا، اتھے اساں موجود ہاں۔ تے بھائی ادریس ہوراں جڑا گانا نواں گایا، اس نی شوٹنگ جاری ہے، اتھے اساں موجود ہاں۔ تے او شوٹنگ جڑی ہے، او بھی تساں کی دساں۔ تے ساڑے نال ساڑے بھائی موجود ہن، جناب لقمان صاحب۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ پاک کا شکر بھائی، تساں سناؤ۔ جناب، ادھر کیاں آئے ہو؟ تساں بھی شوٹنگ تکنے آئے ہو یا ویسے کوئی ہور کم سے؟ جی نہیں، شوٹنگ بھی ہے، تقریباً سویلے نال ہی شوٹنگ بھی تھی۔ شوٹنگ وچ تساں شامل ہو؟ جی، جی۔ ٹھیک ہے۔ تساں نا یوٹیوب چینل سی؟ بالکل۔ تے اے تساں ویڈیو بنائی ہے؟ جی، جی۔ تے کہہ جا لگا اے گانا، اے ویڈیو؟ گانا جی، اے بہترین لگا، باقی تکنے آلے پاسے کیوں نہیں کہ جگہ لگا۔ تساں کی چنگا لگا ہے؟ ہاں، گانا اچھا ہے۔ تے اے ساڑے بھائی ہور سن، اے ساڑے نال، تے ہن تساں کی جیڑی رہنی ویڈیو ہے، او تساں کی دسنے آں۔ جزاک اللہ۔ ناظم صاحب جناب، جنہاں نا گانا جناب والا آئی رہیا۔ جناب، کیا حال ہے جی؟ کیا کوئی دو بول بولو جی، کہہ جا گانا ہے؟ دیساں میں ذرا کلائی کے نال رہ ہوئی جاسی، تو کہ پورا گانا سناساں۔ چلو ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ چلو بعد۔ تھینک یو، تھینک یو۔ ٹھیک ہے۔ تو لیٹ نہ پہنچے۔ اچھا، موٹرسائیکل۔ تو ذرا جلدی سو نکلی گئے، پھر اساں آیا اگے ہی جلدی۔ نبیل، آئیو۔ فون ماڑا تہاڑے کول ہے؟ منصور، فون ماڑا تہاڑے کول ہے؟ اے تو کوئی شوٹنگ ہونی ہے لگی۔ کشمیر دا ڈولا میری جان ہو گیا۔ شوٹنگ ہونی ہے جی لگی اس گانے نی۔ السلام علیکم جی جناب، اساں جس طرح تکی سکنے ہو کہ جڑے اس گانے نے مین ہیرو نے، لیڈنگ رول کری رہے نے، او جناب عمران مغل کشمیری صاحب، کسے تعارف نے محتاج نہیں۔ او اس ٹائم ساڑے نال موجود ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ یہ جس طرح رمیز حسین، رمیز حسین۔ اچھا، رمیز حسین صاحب۔ RH آفیشل یوٹیوب چینل ہے ساڑا۔ ماشاءاللہ، ان کا شکریہ ادا کرتا ہوں، آج ملے ہیں راجدھانی میں۔ شکریہ، شکریہ تساں نا ادا کرنے جڑا تساں اساں لبھے ہو۔ تے می اے بہو، او جڑا اساں گانا گایا ہوا ہے، سارا مکمل ہوئی گیا، ادھا ہی ہے یا؟ نہیں، نہیں، یہ پورا ہونے والا ہے۔ ابھی تو مطلب ہیروئن اترنے والی ہے گڈی وچوں۔ اچھا۔ تا ہیرو اگے انتظار کر رہا ہے سامنے سامنے۔ تساں لیڈنگ رول وچ ہیرو نا؟ آہو۔ ٹھیک ہے، تساں ہیرو۔ تے می اے بہو، جڑے کپڑے لائے سے نا، او ساڑے کول ہن اس لے، تے او جڑا جاسو نا، او کھڑسو یا نہ کھڑسو؟ کھڑسو جی۔ ٹھیک ہے، چلو۔ اللہ اے سو یاد کرے، بڑی مہربانی تے شکریہ جڑا ٹائم دتا تساں اساں کی۔ ٹھیک ہے، مہربانی۔ ویلکم ہو گیا جی، سامنے سامنے۔ اے ٹھیک۔ ٹھیک ہے یار۔ جی ناظرین، شوٹنگ ختم ہونے نال ہی ادریس پاپا ہور اساں کی لبھی گئے۔ سب تو پہلے السلام علیکم۔ وعلیکم السلام۔ ادریس پاپے، می اے دسو، میں کسا ایک کوسچن اس پہلے نہیں کیتا، بھئی اے تساں کی کشمیر نے بارے چ گانا لکھیا، اے تے چلو ایک علیحدہ گل ہے، ویسے اے تساں نا کیا مطلب کتھوں مائنڈ بنیا کہ گانا لکھیا جائے؟ میں اصل وچ بیسیکلی جس لے لکھایا سی نا سانگ، اس لے میں انہاں کی انسٹرکشن دتی سی کہ کشمیر اور کشمیر نال جڑا نہیں ہے یو کے لازمی ٹچ کرنا ہے۔ سو اپنا ایریا نا سانگ ہے، کیونکہ اساں اوبویسلی اپنے ایریا نی ویڈیو بنانے آں، کوٹلی، چکسواری، میرپور، اس ایریا نی آڈینس بھی ساڑی اس ایریا نی ہے۔ تو سمجھو میں کہ وہ اپنی آڈینس واسطے گانا لکھیا ہے۔ اے جڑے ہن چلو گانا ایک تاں چلو سنو، اللہ خیر کرے، اساں نی اے دعا ہے بھائی ہٹ ہوئی جائے۔ اس تو بعد بھی کوئی پروگرام ہے لکھنے نا؟ ضرور، ضرور، ہن تے سانگاں پر سانگ اچھا نا۔ تساں کی ہن آئیڈیاز لبھنے نے یعنی کہ؟ اوبویسلی، لائک، پہلی واری اس طریقے نال سا کہ ڈوئٹ سانگ سا، دوئے پائی ہوراں نال سانگ سا۔ اچھا۔ مطلب کہ کلا میں اس طریقے نال کمفرٹیبل کونی سا کہ کری سکاں یا نہ کری سکاں۔ پر انہاں نی نال سپورٹ سی، کچھ انہاں گایا، کچھ میں گایا، تو انہاں نال دسیا بھی ہے، تے ہن آہستہ آہستہ پتہ لگنا چاہنا ہے۔ کیونکہ جس فیلڈ وچ بندہ نیا نیا اچھے نا، تو تھوڑا جہا مشکلات ہونی اس نے، تو آہستہ آہستہ ہوئی جانا ہے، پھر یوزڈ ہوئی جانا ہے۔ یہ جڑے گانے جتنے بھی بول لکھے، ٹوٹل تساں آپ خود لکھے؟ لکھے نہیں ہے، میں انسٹرکشن انہاں کی دتی سی کہ اس اس ایریا نال لکھنا، تساں اس اس طریقے نال لکھنا ہے۔ کیونکہ میکی آپو شاعری شاعری کونی ہونی، لیکن شاعر کی تھوڑا جہا میں دسی اوڑیا سی اس اس طریقے نال کرنا ہے۔ تو میں آخری سوال یہ ہے سنا ماڑا کہ تساں کی کہ جڑے اس نے چ لیڈنگ رول وچ نا عمران مغل کشمیری صاحب ہن جڑے، او تساں کی انہاں نی ایکٹنگ کتنی کُ مطمئن لگی ہے کہ ایندا تساں کہنے ہو کہ او قابل ہے؟ نیچرل ایکٹنگ ہے جی اس بندے نی، تو اس نے کوئی اس طریقے نال نہیں ہونا، نہیں ہونا کہ بندہ پریٹینڈ کرنا کہ میں اس طریقے نال، اس طریقے نال ہے۔ وہ بندہ ہے اس طریقے نال ہے کہ لائک نیچرل بندہ ہے۔ تو ساڑی سٹوری بھی تقریباً اس قسم نی سی ہے۔ تے ماشاءاللہ اس، باقی ہے کہ جس طرح مرضی ایکٹنگ کیتی لیکن انٹرٹین صحیح کیتا ساریاں کی۔ جی الحمدللہ، اے سن پاپا ادریس دا بہت بہت شکریہ تساں نا۔ تے ہن تساں کی باقی جیڑی ویڈیو او تساں تکے جناب۔ مہربانی۔ بڑی مہربانی۔ تھینک یو جناب۔ تھینک یو۔ بھرا نعمان مغل آفیشل انہاں نا نام ہے۔ السلام علیکم بھائی۔ جی وعلیکم السلام۔ نہیں، اے بہت، تساں اگر سویرے نے جانے شوٹنگ نے نال نال ہی او ساری جتھے بھی شوٹنگ ہوئی ہے، تساں ریکارڈ کیتی ہے، تے می اے بہت کیا کوئی محسوس کیتا تساں؟ ماشاءاللہ جی، بہت مزہ آئی گیا۔ جس جگہ اساں سارے یوٹیوبر کٹھے ہونے، اس جگہ مزہ آئی جانا۔ شغل میلہ لانے، ٹھیک ہے، اور باقی کٹھے ہونے، ایک سکون ملنا، پوری دیہاڑی مزے لے گزری گئے۔ اس تو بعد اے ہے کہ جڑے لیڈنگ رول وچ ہیرو نا، جی، جی۔ او تساں کہنے ہو ٹھیک ہے، انہاں ایکٹنگ چنگی کیتی ہے؟ ہاں، ماشاءاللہ زبردست۔ عمران مغل کشمیری تھوڑا جہا انہاں سمجھایا کافی، ویسے ٹھیک ہے، زبردست ہے، کافی صحیح نا۔ تے جڑا گانا پسند آیا کونی؟ گانا بہت زبردست ہے، یو کے دا پٹولا میری جان ہے۔ کہنے وائرل ہوسی ہے؟ انشاءاللہ وائرل ہے۔ تے ماسٹر ادریس ہوراں نا اے گانا سی، تے اللہ خیر کرے، پہلا گانا نے، تے اساں نیاں دعاواں انہاں نال ہن، اے گانا انہاں نا وائرل ہوئی جائے۔ تے جڑے ساڑے اے بھائی نے یوٹیوبر ینگسٹ ایور سمجھی سکنے ہو کہ ماشاءاللہ بڑے کامیاب ہن، اساں واسطے انسپریشن ہے ساڑے، کیونکہ اساں انہاں کی تکنے آں تے اساں یار نا بڑا حوصلہ ہونا کہ اساں وی ویڈیو بنا۔ بالکل۔ انہاں کول بہت کچھ اساں سیکھیا ہوا ہے۔ تے بہت مہربانی جڑا اساں نال تعاون کیتا، تے اساں نال دو گلاں کیتیاں نے، تے اے ہے ویڈیو نے اینڈ، تے اساں کی اجازت دیو، اللہ حافظ۔